የኢትዮጵያ ነው ካሊ ክንከፍልና ደሃን ብቻ ተባህሪያውና አንበር ይብለኩም አለ ተወዲቁ ኢትዮጵያ በባህላችን በቀለማችን ሁሉ አንድ ነን ተደመሩ ወይ ተመርመር ተባህል ነበረት ጊዜ ቀደም ያሽዑ ማለት እዩ ነሽንካ ሓደ ባህሊ ሓደ መንነት ሓደ ቋንቋ ዘለዎ ሓደ ብሄር ይባል ሓደ ነሽን ይባል ከንማሳሰል እንተለናሲ ትርጉም አለው እዚ ማለት ሕብረ ቋንቋ ባህሊ ተክሪት ማለት አን በቃ ያክል ህዝብ ሰላም ኮን ይዘል ማለት ሰላም ይዘን ብረከብ ሐሳብ ደለይት ሰላም ኮይኖም ደለይት ሰላም መሆኑን በአካል ይገልጹ አለው ተሞታደራት ኢላ ቆንጆ ትግራወይቲ ተቀቢላ ሸክመይ በብሓንቲ ሃይርሳዓን ሳብሎማ ሓንቲ ነትሕውነት በኸምዚ መልኩዕ ዝገለጸ ስነ ጥባው ስለዝኾነ የምጽዮ ማለት እዩ አነ ድጽረፍኩም ነገር እንድሕር ተራእተልዩ ብሙሉእኩም ኤርትራውያን ደለይት ፍትሕኩኑ ካልኦት ነገራት ኩኑ በቃ ሶሪ ይቅሬታ በቃ ከምዚ ባህል ነገር የብሉ እንድሕራይ ኣብ ከይድ እንዳማዕበሎ ዝመጽእ ሽግራትን ጉድለታትን ከም ዘለዎ ኮይኑ ማለት እዩ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቕንዩ እግዚአብሔር መስገን ደህና ዲኹም ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክት ስዋን እንሆን ሎሙውን ከም ትልሙድ በሐድሽ ቪዲዮ ቢልና ተራኺብና ኣለና ማለት እዩ ከሳብ መወዳእታ ምሳይ ጸኒሕኩም ኣብ መወዳእታ ድማ ሳምኩና ወስ ቪዲዮ ክንሰርሕ ታብታብ ጎሩ ረፍሎ በሉ ሸረፈለው ስለትብሉ ኣዝያ ዘመስግን ናብ ናይ ደሞ ዓንቲ ፕሮግራሙን ብተመሳሳሊ መደብ ሒዘኩም ክሰግሬ ሰናይ ምክትታል ክኾነልኩም ዝጽውዕ ማለት እዩ ሰናይ ምክትታል ይኹነላ እንዳበልኩ ናብ ርእይቶ ክወስደኩም ኣብዚ ናይ መጀመርታ ዘሎ ርእይቶ ነንብቦ ተስፎም ዓቕመሎ ግን ምስተጋገየ ይቕረታብ ክንደምባል ናብ ካልእ ህውተታ ይቕጽላሉ ዓቕሚ ዘሎ ሰብ ጌጋታት መቃልስቱ ሸለል ክብል ኣለዎ ዝበለትን ማለት እዩ ወይ ከዓ ዝበለኒ ሄልፕ ዜድ 2q ይቀነለይ ክብሩን ፍቱን ሓው ናሆም ተኸስተ ሰልጠነ ሓሳዊ ወዲ ሰበይቲ ኢኻ ደርባይ ኣታት ኣይገበረካ እሺ ተኽለ HZ8OH ኤርትራውያን ገዛናን ሃገርናን ተጋሩ ከምኡ ንኾስተር ብሰላም ክንነብር ንሕርዳእ ኮይና ሱቕበል ለኽበጥበጥ ኣይትበል ደጀን ሽደን ማለት ያ ደጀን ምዙል መብዛሕትኦም ማለት እዩ ሳባ ብርሃነ ሓፍተይ እሽኒ ክብርትን ፍትውትን ሓፍቲ ተረዲኤልከ ኣለኹ ማለት እዩ ግርም ተስፎም መርገጽ የብሉን ግን ሓያል ለፍላፊ እዩ ጣዕመ መድሃኔ ኣይ ዓወት ደንቆሮ እሞ ኣሕዋቱ እንታይ ማለት እዩ ሓደ ክንደ 10 ማለት ከእንታይ ማለት እዩ ግን ሕማሙ ይኽኣል ያ ጣዕመ መድሃኔ ጽቡቕ ርእይቶ እዩ ክሳብ ሕሾ ተጸበይዎ ሓሳብ 6299 ኣይ ሱቕበለስከ ሕሙ ዩቲዩበር ንበዓል ዓወት ካራ ኣሚንካ ቪድዮ ተምጽእ ህዝቢ ትግራይ ክመውት ከሎ ሕጂ ከዓ በዓል ንስኻ ሚድያ ሒስኩም ትወራዘዩ ይወራዘድ ዘለኹ ይወራዘደለኹ ኢልካ ንበቃ ክቡርን ፍቱን ሓው ምውረዛይ ኮይና እዚኣ ሓራ ይበለን እስኪ ታይ መኸገብር ኢልካ ኢኻ ንቐጽል ስማዓታ መንእሰይ እምበርዶ ንስኻ ስወዲ ሽረ ኢኻ ብፍላይ ከዓ ወዲ ዓዱ ነቲ ጅግና ሓየሎ መርኣያ ኣይመስለንን ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ተጋሩ መልሓስካ ትስሕል ኣብ ኤርትራውያን ተጋሩ ግና ጭራሽ ትድጉል ወይ ፍራሕን ኣምሶሉን ኢኻ ወይ ከዓ ፍልጠትን ክእለትን ይጎድለካ እዩ ለኽባጥ ኣይትኹን መልኣከ ኣድሓኖም እምበርከ ወዲ ሽረዲ ኢኻ ኢልካ ንለኻ እምበርከ ወዲ ሽረዲ ኢኻ ወዲ ዓዱ ነቲ ጅግና ሓየሎ መርኣያ ኣይመስለንን ጅግና ማለት እንታይ ዝገበረ ቀጽል ሽደነይ ሰላም ወድነው ኣስቴር ሳሙኤል I don't know መሐሪ በት ሶሳድ እዚኦም ተቃለስቲና ዝብሉ ሞስት አውራጃውያን ገጾም ተርሓቅ ዩቲዩበርስ ከዓ ማኒ ማይንድ ዲኹም እዚኣ ተኸክልልከ ያለኸ ማኒ ኦሪየንትድ መብዛሕቱ በቃሉ ምትግዜ ተኸክልልከ ያለኸ ማለት እዩ ዮዲት አንታ ለባ ካብ ሃፍትኻ ኤርትራዊት ዮዲት ዌልካም ኢጌን ክብርትን ፍቱትን ሓፍቲ ናብ ናይ ሎሙ ዓንቲ ቪድዮ ድማ ከነሰግሪና ብተመሳሳሊ ማለት እዩ ክብራትን ፍቱዋትን ሓዋት ብዙሕ ርእይቶታትን ሃነጽ ዝኾኑ ቪድዮታትን ሒዘልኩም መጽእ ነይረና ናብቶም ናይ ሎሙ ዓንቲ ቪድዮታት ክንሰግሪና ንቐጽል እሺ ትግራዋይ ሁኜ ኤርትራዊን መውደድ መብታለኝ አንተ አታስገደኝም እንደፈለኩኝ መሆን ነው የምችለው ዳንቺ አይነቱ ነው ቀይ ባህርን እንዳናስመልስ እንቅፋት ሆናችሁብን ባህሪ እኮ የኤርትራ ነው ወዴት ነው የምትመልሰው ሰውዬ ምንድን ጡዙር ምን አጭሰህ ነው የገባኸው ሰውዬ ባሽ ነው ያደረገው አንቺ አስመራ የኛ የኢትዮጵያ ዋና ከተማ ነው የትግራይ ድንበር ነው አንቺ ባንዳ ማለት ነው ቀይ ባህርኛ ነው አስመራንና ቀይ ባህርን ትተን ሌላ ክልልን ይወሰዱ ምጽዋ የኤርትራ ነው ገባሽ ባህር የኢትዮጵያ ነው
رأيوا زي أخا أمالتي زم حمومات إلنا كحد حمومات كم زي ولا يسأل تايزول زي أمسيلكم ولا خالي يغل كنهبينا ولا خنكفلينا هالشجرالو ولا زي نهب بيزولنا مالتي خالي خنكفلنا دحين بتشات بحريها ونامبر بلوكم الله تو وديكم كما يتفقد تفقد اللي نحركينكم الله تكم مسك قتل يا من دلهم سلام دلهم كما لهم علنا مسكين شعبان نبركم إن أمرنيا باباينو ينينو إشنا على بدل كنا تبلا كنا يقول أمرنيا كنيا شعبان نبركم سلذي إزيلاي كإمباسي إرترا توكلو يمتوجالو بقولنا شنا يالو عايزو بقولنا من يالو كتير إنيا إرتانا إثيوبيا ببعلاتين بكلاماتين كله عندنا حرة حجي كم زي أي لازم أتأنديا لومي خالي إن دولدت كيدا زي تدمر ويتمرمر تبهال نبرت جزء قدامي عشعو مالتيو بزحات سباتي وقعلان يرام دحراي مبزحات أسبك أتاين دا قبر مسيلكم بزي أفلوت أو مساعته زبس دو زنابي فرحيون تاي موت أجمالو انت أتخويلو كم بحدش قصيلو مالتيو أنا تقول دايس مغص عليكم يكون حزين النازل له ويكا حجي تملسكم حد نجارات كتزاربو خلكم نساطي منكم ديجيرون نباكم زي خوينا قال خطول خلوكم يزحزن مالتي أبز زلكم مودو مرجع خالون تايرس أجمالو يكاتلس إرترا ستيتيا إليان كأقول موا النيشن كا حدا بهالي حدا مننت حدا قانقوا زلوا حدا بيهر يبال حدا نيشن يبال إذا ناي تاريخ قات أمديو بزخونا ما تصاري أهم حدا ستيت نبر كما ستيتي زي قال ناي تحجر مالتي حجر سبو إرتراوي ناي شعبي هذا قفتي أنت عم تقول زلوا إتا ستيت نقعكم سي نيشن ناتهم يطفلوا وزر خالد تطفها شنات كودن كورنا كوي زر خايته تفنخا كبرخا مننت كايته تفنخا ستيت تعقبو نشنات كحيل كاي عفار مسحاده عفار حو اب جوتي دي اب كينيا دي اب جله زلو حيلو حدا بإرترا زلو تقرنيا زارب نمقال يونيفرسيتي فاند انت قبل انتاي كم يقرا هاجر يفرس فنا هاجر يفرسني نجهز ندحر مويل كم يقرا زي اسي مبزحاتو سب زيت واحد قالو نجر كويني امبر سلطن انت حجوس كميل عاد تفرسيو مجمرت انتهم عاد تفرسيا وي كانت سلطن حجزنا يوليلهم زارو كم بعل جونز اص امسولي ازيات ملكت حدا قداماي كم تزبولو نسو حدا زنبرو ناشناليتي نيشنز اثنيك جروبس قال انت بحال انت لوسي تواجاج لاكو سئلهم ملكعم سلاز مسلو هيكونوا تقوجلهم نعنا حبر قربته زمسل زخونه كب عالم قالش كاخوم كنا مع رأيوزي مسانا نعنا يمثل ملكعو قليلنا دينا وين احنا نيش لك اي حزب لقص لينا انسي عايز مثل كحدا كاب زامبيا وي تنزانيا قال ترخي بقاطامي زي مثلني خوم دخوينا يلنا كان ما ساسل انت لناسي ترجم الله زي مالت حبر قانقوا بهلي حبيركا مسبات زنبركا مالتيو بحدا نختنبرسي زخالك اب حدا جيوغرافيكال سبان نختنبر زغبركا متاساسر زخونه نغرسي انت ايو زبل ملسنا ويكا انت ايو زبل حتو اي حاتيته مالتيو سو زحتو زي ازيتو حطتلو بزو حساب كركب يخليو ونقصل تونس نحردا خوينا حدا من اسي امخ انا بحدا خنصلو زخل تكال زيكونس كم سبك عنولو ناب زخل تكالن سدتن نحردا اني اتيو تعنوت كم وصيتو منچ نايت عنوت ولق سبات ايكونن تتكالي تي شعبي زبال تي زواو غمبار زبال تكال ايو نز نجر زي زسرحون زلو اجي نحنا خم حزبي زتحفره مننت زتحفره خبرات علنا كم حزبتاتنا إرترا اب تግራይ بزح طفي حجون دحلف حليفي كمل مبرا ايتقاون من اسي نغيطف بايتاو من اسي تفطيرو اندحر كمص ديك على خان خاب سراويت وطيو سبيل هيوتو نخمرح سغاب تسرعت وي تخال نغرات تطفئ مالتي كال علامات نرلنا قرب من اسي كحسبالو بتعمل لازم مسكنهم دغا انت خدمت مالت انا بقى ياكل حزب سلام كون يزل مالت سلام يزن بركب حسب زعبا حولتنا حزب تግራይን حزب ኤርትራን وليدنا انت وليدنا تي سلام زبحال سي بزدل خيط ايكون كان نطف تقراسلونا لك من سي تراسي اب كل عالم يزلو كله إتراوي اب سدت يزلو كم خبرو زخال مغنيات كا سلام سلازي لنا إترا مالتي ابي إترا سلام يلن كعادي كبدي حلف بمبال طراي يزلو هو حجي بزي حد ነገር يكوننا مبزحاتو ግዜ ዝዛረብ እዚኦም ንምንታይ ኢልካ ተምጾ ዝብል ሰብ ብዙሕ ይኹም ትሰምዑ ማለት እዩ ንምንታይ ወታደር ሻዕብያ ኣብ ፕሮግራም እዚ እንድሕር ኢኻ ናይ ዝኾነ በቃ ማለት ምስ ህዝባዊ ግንባር ገለ ውግንና ዘሎ ዝኾነ ይኹን ዝድግፍ ይኹን ዝቃወም ዝኾነ ሰብስካ ተመጺኻስ መብዛሕቱ ሰብ ታሕት ገብር ተምጾ ዝዓይነቱ ዘረባ እዩ ማለት እዩ ቲ ኣብዚ ዘሎ ወግዕታት
تسب أبجلجليو مالتيو تهنديدو ويبجلجليو أنت تهندده تجديدو تي زتهندده تهنديدو استجدده تجديدو زأتو خناتات كم زلوا كفلت بوز حسب لبوس لزي كفتة مبزحتو جزي خمسي برنامج زمت مالتي زم سبعة زيهم تريهم زلهم حجي كم تأنا زارو زلوا هو يزارو يوم دليت السلام كوينهم دليت السلام مخانومون بأكل يقول سؤاله تمتدرات يزبلوا مالتي زم ولا تعجقهم تلاقيهم علو everything يقول سؤاله يوم يواجع علو يوم يسمعوا مون علو يوم كتزارب كلهم بحد وقهم كايخة زجرم نجاركون سوق إذا شجرك زي كم زيز بلا تسألي حما قرينين فلتن بحد خوين كاس كلته كتكون كلها مالتي زيومس صبون داوقعوا صبون داس نداتسانيو تستدل يمل أختون يوم حلال فولو صوت بروبلم من تاين حرد إلا بتمرح نتهلا يوم مالتي تسجم زيوم ولا ديم حين عملتهم حج زارو بزلوا قول علوهم بعد تبيت اللاتهم كم زخماي من أسيدكم كلهم يقولوا أبصراح يقولوا وتسديدهم كون يقولوا إبن أبتقرأهم كله يقول أي فلتن بتجزأ سرعة جن كيركم كتوا أقول لكم تبهايلهم تمت يوم مالتي ده حرق قطعمي نايو تقدر نبوري بتحدو جن تمارك يعني تمارك زل إيزي بك حدش نجار يكون مالتي أبو عودوج هذلها تماريهم أبزارو بلو زلوا ونريو قالت جن تحساسبا كم تناتنا تسنلبونا كم تناتنا فتصم زغونة تحساسبا صبوغ زغونة تحساسبا صبوغ زغونة تمنيت الله من البات حجي مبزحات سبت أيزبل وحجين أتاخبلها تتحيزهم ديم كوينهم جلجلون كبلي خليو مالتي سب نسيكون كن زبزلخو تجديدهم مسلا زخونون يوم زبلون تزوسخ تسب نمرد مالتي يمشولنا تزربا مالتي سلازي كم دي زولو تجديدهم زمصو صلي زي صوتهم زخون سبات انت اليوم متبعيتي مدحانيتي ازبل انا مالتي السلام نمصاغن تملسي دغه يخونا وشت سولوسي خصعلو خلالو كسدد روما تساغيره صاحي قري اباي كباراري خمسه متسني فنيره ذكرني ذكرني حوي إلى قنجو تقراويتي تقبيله شخمي ببحنتي هيرسع عن سابلو ما عنتي كما يجري كما يجري يباتني ما سقعرف اللو حجي زين حفتي يدرف الله زلوا مالتي حنتي قنجو نيراخ مصحتلو اب تግራይ ኮይና استقبلته نزمن اسي مالتيو زي مالت نعو بولق هيوتو امسيلو ካብ ዝደርፎ ዘሎ ግን ኣብ መብዛሕትኡ ዓለም ኣብ ሪል ወርልድ ዝርከብ ሓደ ፍጻመ አልዒሉ ማለትዩ ንዕኡ ክምጥን ብዝኽእል መልክዑ በቲ ሙዚቃ ቢሉ የዘንቶ ወሎ ወይ ከዓ በቲ ናይቲ ወሓዝናይቲ ግጥም ሙዚቃ ቢሉ ሓሳቡን ትገልጽ እንተሎ ነትሕውነት በከምዚ መልክዑ ዝገለጸ ስነ ጥበባዊ ስለ ዝኾነ የምጽዮ ማለትዩ ግራ ማይለት ዓይን ፈናጅር ክሳብሎ ምትብለን ንቅጅል ዳማ ምሒር ተዋናውን ኢሊ ገልጽዋ ዘሎ ማለትዩ ስለዚ ብከምዚ ብምግባር እዩ ሓገዙ ገሊጹ ማለትዩ ዝደራፍ ዝሕጅስ ኣብ ተዓውደ ኮይናታ ይዋዓለን ኣብቲ ምናልባት ጥይትን ወዲ ጥይትን ሒዙ ብዙሕ ነገር ዘይክሰርሕ ይኽእል እታ ዝተገብረትሉ ሞሳ ምስግናን ንህዝብታት ብተፋቀር መልክዑን ሓልዮት ሰኒት ፍቅሪ ብትፈጥር መልክዑን ድማ ገሊጹዋ ኣሎ ማለትዩ ዝተወደአን ዝተረድኦን ተሰካሚ ቁርሲ ይግረኩም ያ አውራጃ ኮሎክ ዘይ ክጽረፍን ኩሎ سق ابن نيري يعزب ينيري سند كاحيز له ردهمني يربحنني انا سوم ابو ودي قمص انا خا ودق الى شلل الى نيري حجي كن مع حزب بقى بزعبه تجامالكم اليوم كم سايد بقى ناي ودو رجاكم عزكم تزاربوا يحواتي انديوم دا موزيوم دا زيوم اورجا حمد اورجا كلك زي حمد تقبروهم نوركم عقاميهم تبلوهم نوركم يحواتي انديوم دا حواتي انديوم دا تصرف لنيركم دا مو تقوين دا زي زربكم زي ملسلكم داشكم مسخنا دحان يا نايوراجا نجر تردياتنا كل نجر أنس كفوت شيء أني حبك أنس بقى ولا تصرفهم كال نجارات ولا زي بكل عن النجارات قال سبعة سلة دحرقني يمكن بك سلة دحرقني وي قال يكون تعرف أنس فتوتكم بس تقول سريع لهم بمودكم يرتراوا يعني حواتي مالتي قال سبعة زغنا نجر قال لكم نحترات خوينه بقى سوري أي تعرفني قبلهم نتوم سواك بجهم أي تنفون عوت بلو أي تنفو زي أقولت واسك عجزي أتصبغت كم حنا أنا قلت قرطوه بك أنا دسرفكم نجار نحر ترعت لي بمولهم يرتراوين دلي تفتحونه قالوا النجارات تكونوا بك سوري يغريتها بك انت يوم قبل بعضهم ما تيهم تتنفوني قيلوا في بلوكم أي تصرفوني بلوكم أي تنفوني بلوكم بدي تصرفوني بعدي تصرفوني بحبة السبب تصرفوني بقى شوكي حكمي يا
حج مالت عوشتو سبات بمولهم حدا كومن زغورم نغرسي سب تفطرو سيواهيو مالت قنعي بتفطرو نفطر انتو لما جمرتا بروخيو كم زبحال نغر يقول اند حراي اب كيد اند معبلو زمص شجراتن غلتاتن كم زلو خوينو مالتيو سو ات بروبليمون كاونديو زمنچو كاونديو زبغس كم تزبلنا زلت حاونا اند حردا خوينو جما مالتيو يقرتا غبرو لي انتاي يبدو بديلكم يزبلكم زلو حدا طبقه زحازو كيس እሺ ሓደ ጠበቃ ዝሓዞ ከዝ ተጠበቃ እንድሕር ሞይቱ ካሊ ጠበቃ ይዝትካ ስለዚህ ሕወሓት ተደራጀሪ ለፈሪማ እንዲያ ሞይታ ማለት እዩ በዓ እፍቲ ድርድርስ የላን ማለት እዩ ስለዚህ ካሊ ይትካ ከመይ ገይሩ ዝትካ እዚ ፈላጣት አለው ይኸድዎ ስለዚህ ቱ ጊዜያዊ ምምሕደዳር እውን በተመሳሳሊ መልክዕ እቲ ጊዜያዊ ካውንስል ዲገለ ዝበልናዮ ናብ ነቋቁማሉ ናብ ተግባር እናኣትወሉ መገዲ እንተዝኸይድ ይሕሽብል يغنيلي ስለዚህ ንዓል ወደ ወረደ ኮነ ኢሎም እዮም ስቕ ዝብሉ ዘለዉ ቀንዲ ፀገም ናይ ህዝቢ ትግራይ በዛ ሰዓት እዚኣ ብረት ዝሓዘ ሓይሊ ኩሉ ተይኮነስ ትመርሐይ ማለት እዩ ትመርሐይ ብረት ሒዞም ሰብ ፈልኽ ከይብል ብፍላይ ድማ ሕዚ ሕወሓት ከም ፓርቲ ምስ ላዕለዎት ኣመራርሓ ተራኺበ ተስማዕሚዕና ኣለና ኢሉ ብምንታይ መሰሎም እዮም ቶም ሰራዊት ምስኡ ተራኺቦም ሕወሓት ኣይኮንና ንህዝቢ ኢና ጠጠው ኢልና ደይብሉ ይነበሩ እንድሕር ፀለመ ኮይኑ ኸ ንምንታይ ሽሙ የጥፍዎ እንድሕር ንምንታይ መግለጽ ዘየውፅእ ንምንታይ ምስ ባይቶና ዘይተራኸበ ንምንታይ ምስ ውናት ዘይተራኸበ ንምንታይ ምስ ሳልሳይ ወያነ ዘይተራኸበ እዚ ናይ ፀጥታ ኣካል እዚ ናይ ሰራዊት ኣመራርሓ ማለት ኣነስ ካብ ልብኻዶ ትዛረብ ትህሉ ኢለ እኮ ሰምዕካ ፀኒሐ እምበር ሶ ኢለ ማለት ክውድእ ኣለዎ ኢለ ከይቋርፀካ ምንታን እኮ እምበር ተዘቋርፀካስ ብዙሕ ነገር እዩ ክዛረብ ዝኽእል ነይረ ኣነ ማለት እዩ እቲ ዋና ነገር ኣነ እኮ ንምንታይ ኢና መስሊነት ንነብር ንምንታይ ኢና ሕሶት ንነብር ማዕዘ እዩ ውድብ ሕወሓት ወይ ድማ ገዛእ ፓርቲ ሕወሓት ሲ ካብ ተቃወምቲ ንተቃወምቲ መሰል ንዝቃወሙ ሰባት ኣፍልጦ ሪኮግኒሽን መሃብ ዝጀመሩ ላበየናይ ዓመተ ምህረት እዩ ማለት ንምንታይ ኢኹም ትሕሱ ተለኹም ሶ ዘይተብሉ ሓደ ምርጫ ምረጹኒ ክብል ተኮይን ሓደ ተቃዋሚ ፓርቲ እኮ ገለገሊኡ እንዳተጓየ ፈቆዶ ሸናጥሮ ገለገሊኡ ዝለጠፎ ባነር እንዳተቀደዶ ገለገሊኡ ምርጫ ዝባሃል ታይ ዝባሃል ዘሎ ሳንዱቅ እንዳገልበጠ ነቲ ሓደ እንዳመልእ እንዳሓደረ ዳወቀዐ እዚኮ በንዲ ኢዶ ዓዲ ኺዱ ኣነ ዓዲ ሸይጥዋ ገለ እንዳተባሃለ ከም እንዳበለ እኮ እዩ ገለገሊኦም በቃ ቶም ዝመረሮም ገዲፎም ኸይዶም ቶም ዘይመረሮ እምበር ከለው ድኸም ቶም ተቃዋምቲ ፓርቲ ዝባሃል ሕጂ ኣይረ ሰሚዖም ከይፈልጥና ንምንታይ ሓጅስ ከምዚ ከም ንቡር ጌርኩም ተውግዕዎ ማለት እዩ እሞ ከምዚ ሙዕቡል ዲሞክራሲ ዘሎ ኣብ ዓድና ንኹሎም ዝሳተፍ ብዘይ ሓደ ነገር በቃ ማለት ናይ ፀጥታ ዝበሃል ሓይሊ ዘሎ ማለት እዩ ሴኩሪቲ ካውንስል ብምሉእ ንበይኑ በቃ ሴኩሪቲ ይሰርሕ ዘሎ እቲ ኣመራርሓ ዘሎ ሕጊ ምውፃእ ዘሎ ንበይኑ ኢንዲፔንደንትሊ ከምዚ ኢንዲፔንደንት ኦርጋንስ ኣክት ዝገብሩ ዘሎ ገለ ኣምሲልኩም ተርእይዎ ነገር ብጣዕሚ ዘስሕቐኒ ማለት እዚ ወይ ኣይተበረሃኩምን ኣብ ልምምድ ናይ ዲሞክራሲ ኣለና ኢልና ንሓስብ ነርና ግን ሕጂ ብስሩ ዋላ ብልምምድ እውን የለና ካብ ልምምድ እውን ወፃኢና ሕጂ ቶታሊ ወፃዓ ጭቆና ዝባሃል ኢኻ ትርከብ ካልእ ነገር የብሉ ማለት እዩ መንእሰይ ተኮይን ሕጂ ኣነስ ኣነ ከምትናቲ ሓሳብ ዝረድአኒ ብናይ ባዕለይ መንገዲ ዝኸይድ ኦሬዲ ህዝብና እኮ ዝምራሕ ዘሎ ዝኸይድ ዘሎ ዝንቀሳቀስ ዘሎ ዝፀንሐ ሃይማኖታዊ ሕጊ ኣለዎ ሃይማኖታዊ ባህል ኣለዎ ፈሪሃ እግዚአብሔር ኣለዎ ንኣምላኽ ይፈርሕ ብሃይማኖት ይግዛእ ገለ ስለ ዝኾነ እምበር በትሕጊ ዝብሎ በትሕጊ ዘሎ ሕጂ ክፍተት ዘሎ ናይ ሕጊ ጉዳይ ሰብ ባህለይ ምተረፈን ማለት እዩ ምክንያቱ እቶም ነቲ ስርዓት እዚ ዘውፁ ኣካላት ንባዕሉ ሓደ ግዜ ኣነ ይጥርጥሮም እየ ንኻሊ ዓዲ ውፅኦም ከይኮኑ ምናልባት ንትግራይ ዲ ሓሲቦም ኣብ ግምት ውሽጢ እትዮም ነቲ ዓዲ ድዮም ዘውፁላ ዘለዉ ነቲ ህዝቢ እዚ ንሱ ዝግብኦ ኣእምሮ ናይቲ ህዝቢ ዲ ዘይርድኦም ኮይኑ ወይስ እቲ ህዝቢ ዲ ዝበልፆም ኮይኑ እየ ዝብል ኣነ ኾምእየ መንእሰይ እስክበል ቀፅልሽ ግደይ ተስፋይ رابعي ኣየስግእ እንደ دليت لو تمن أسيع داق حاموس زي أنا يفرح ميديا أحس كقريب كذا اللي عمنا قدف إيش قص حدوش أم حداري قلت في نفس إحنا أتو زتعنا نغير أتو زتعنا زلوا أكل الزوامي هذا سرعة كتبهم نتحسس حمشاي هزبي تتم على حاموس بعدها نبرت أمار حاولي كام حدوش أم حداري لا تحسس أتور حدث كده تشوف أساسه أكتر مشان كسبلت يقول ده أمبر نبعلهم بيت مخرين إنا النابلو هذي زدنا برو أكلت تقبلنا كم جبلهم كتبت يكتبا شاد شاي جزاو محدار كل كنا الزوا أبنا هزب التو قلتو من أجابل المرسي كه تصور محور دلائتي سلام الفتحن
كمن يوم محبر دليتي سلام فتحن زبوهالو خالوت نشت الليات منأسي ونمصيومنا له حجي أبانا منأسي ممصاوكا حدش زي كون ندي قدم حجي بطعمي صنح نغريو صنح فصامه يو مالتيو سلازي منأسي እንዳመጹ صنيح من ديوم تونا شجر ግን ቶም منأسي ممصوم يكون انت بروبليم مالتيو ቶም منأسي لوط زي ممصوم يو حدنا ቶም منأسي انت مصو انتلو لوط خمصن زغاله فليخا مأسار سقوم تموساد زبال نعونا بحد زخونه مصقع كمزي خديعيلو عد شيطوا بلو بقولو تغزيو بغله غله غله يلكا شومتبو مالتيو تارغا ملطف زبالالو يلطفك اتفنو يخا كمزي ندحر كوينو ቶም منأسي زيامون ምናልባት لوط خمص اليوم يكمصون قدميت نري يزخون حماق اين امتلهم ግን برطع زخونه ቃልስ ናይ منأسي يدلي ምክንያቱ ተጠቃምነት منأسي ኣብ ትግራይ ብፍላይ ተሳትፎ ናይ منأسي ዝሕይል ዝኮነ ይኹን ውዳበ ምሕደራ ዝመፀ የለን ክሳብ ሕጂ ማለት منأسيስ ከሳትፍ ዝኽእል ለደቀ አንስትዮ ገለገለ ተባሂሉ ተሓሲዩ ክንደይ ዓመታት ማለት እዩ 30 ካብ 100 ዶ 40 ካብ 100 ገለ እንዳተባሃለ ማለት እዩ ካብቲ ወናብር ቁጽር ወናብር ገለ ኣመረጻውን منأسي እውን ከም ኾነ ምጽኢና ገለ ተባሂሉ ነይሩ መወዳእቱ ድሕሪ 3 ወርሒ መጀመርታ ትምረጹ እንተለ ተሰሚዕኻ منأسي ከለ ይባሃል ወዲ 55 እዮም ባይዞይ منأسي ከለ እንዳወደ ጽውዕዎ ሪላቲቭሊ ካብቶም ደቂ ሰብዓ ሒሽ ማለት እዩ ሓደ መብዛሕትኦም ሰባት ንባዕሉ ጌታቸው ረዳ منأسي መሲሉ ስምዖም ሰባት ስለ ዘሎ የማይ ማለት ገና ንኡስ ዕድመ እዩ ኢሎም እዚ ነው ዓለ መስሓቅ እዩ መጌታቸው ዓብይ እኮ ክንደገለ ዝኮን ሰብኣይ ወዲ 40 ገለን ይኸውን ተዋሓደ ስለዚህ አለው በቃ እግሪ ተክለ ዝባሉ ሲ ተተካት منأسي ገለ ዝባሉ ከኣቱ ነይሮም ዘይኣተው ማለት እዩ ስለዚህ ናይ ምጭሩ አር ስራሕት ካብ መስራሕት ተቆጢብና ጸበቕ ይዝብል መልእክቲ ይዘለኒ እንተና ኢሎም አንተ ቪድዮ ግን በዚ እዛዚመ ዘለኹ ማለት እዩ ክሳብ መወዳእታ መደብ ምሳና እንዳጸናሕኩም ኣብ መወዳእታ ድማ ሃናጽ ዝኾነ ርእቶታትኩም ንትገድፉልና በመልእኹም ማለት እዩ አዚና አና ነመስገን ኩልኹም ተቡና ዘለኹም ርእቶታት ብጣዕሚ ንፎቶ ኢና ላይክ ሼር ብምግባር ነዚ ቪድዮ ናብ ኩሉ ኣብጽሕዎ ክቡራትና ሓዋት ዳሕና ቀኒዩታ ጉድ ላይት ዳሕና ሕደርታ ሓዋት ይማንቱ እዩ